جئي جهوليلال، منهنجو نالو رڌيما ڏورواڻي آهي. مان پهرين درجي ۾ پڙهندي آهيان. منهنجي وديالي جو نالو وليمس اڪادمي اسڪول آهي. مان جوڌپور راجسٿان ۾ رهندي آهيان. اڄ مان توهان کي سنڌين جي چيٽي چنڊ جي باري ۾ ٻڌايان ٿي. چيٽي چنڊ جو هي پاون پرو سڀن سنڌين جي لاء ڏاڍو وڏو ڏينهن ٿيندو آهي. چيٽي چنڊ جي پاون ڏينهن تي شري جهوليلال سائين جو جنم ٿيو. چيٽي چنڊ جي ڏينهن اسان سنڌين جي اراڌيه ديو شري جهوليلال سائين جو جنم ڏن ٿيو هو. جهوليلال سائين جل جا ديوتا آهن. انهن جي سواري پلو آهي. سال ۾ هڪ ڏينهن اهڙو ايندو آهي، جنهن ۾ سڄو هي ڏينهن شڀ مهورت وارو ٿيندو آهي ۽ هو چيٽي چنڊ آهي. چيٽي چنڊ جي ڏينهن بهراڻ صاحب به ٿيندو آهي ۽ الڳ الڳ پرڪار جي شوڀا ياترائون به ٿيندي آهن ۽ اسان سڀ سنڌي ملي ڪري لوڪ نرتيه ڇيڄ ڪندا آهيون. ان ڏينهن تي پرشاد جي روپ ۾ ڪڙاهه، مٺي تاهري ۽ ٿاڌل ٺهندو آهي. ان ڏينهن تي انيڪ ساماجڪ سانسڪرتڪ ڪاريڪرم به ٿيندو آهي ۽ 2020 ۾ اسان هي پرو پنهنجي پنهنجي گهر ۾ ويهي ملهايو، ڇو جي ڪورونا نامڪ بيماري ڦهليل هئي، پر هاڻي ان سال 2021 ۾ اسان سڀ ملي ڪري هي پرو ملهائينداسين ۽ جهوليلال جا گڻ ڳائينداسين ۽ جهوليلال سائين سان هي ارداس ڪنداسين ڪي هي جا ڪورونا مهاماري ڦهليل آهي، انهن سان اسان سڀني کي سرڪشت رکن ۽ جنهن ڪنهن به ان بيماري جي ويڪسين لڳرائي آهي، ان کي به سرڪشت رکي. چيٽي چنڊ جو ميلو 3 ڏينهن تاڻي اسان جي جوڌپور شهر ۾ ملهايو ويندو آهي ۽ پهرين ڏينهن لال سائين جا ڌوج لهرائيندا آهن. ان کان پوء سڀئي ڪاريڪرم جي تياريان ٿيندي آهن ۽ انت ۾ پلو پوندو آهي ۽ اسان سڀ جهولڻ سائين سان اها ارداس ڪندا آهيون ڪي ان پلي ۾ جنهن ڪير به شامل آهي، انهن جو ڪلياڻ ٿئي، آپسي ڀائيچارو، سڀ نياڻين جو ڀلا ڪري ۽ سڀ ماتائن جي جهولي ڀري رکي. جئي جهوليلال. ڪوئي پلو ٿو پائي، ڪوئي يڪو ٿو پائي، لال تنهنجي در تي، او جهولڻ سائين، لال تنهنجي در تي، ڪوئي پلو ٿو پائي، ڪوئي يڪو ٿو پائي، لال تنهنجي در تي، او جهولڻ سائين، لال تنهنجي در تي. اڄ ته دينا ناٿ آيو، منهنجو ڀولي ناٿ آيو، سيريون پائين ڇا؟ اڄ ته دينا ناٿ آيو، منهنجو ڀولي ناٿ آيو، سيريون پائين ڇا؟ اڄ ته دينا ناٿ آيو، منهنجو ڀولي ناٿ، او هٿ مٿي ڪري، آئو هٿ مٿي ڪري، منهنجي لالڻ جو منهنجو پيار هو آ خوشحال، او هو هٿ مٿي ڪري، ها هو هٿ مٿي ڪري، دمادم مست قلندر، سوين سان تيرا قلندر، او لال ميري پت رکيو مين لال جهولي لالڻ، سيوڪ دا سيوڪ دا سڀي شهباز قلندر آ، دمادم مست قلندر، سوين سان تيرا قلندر. سنڌي اباڻي ٻولي، مٺڙي اباڻي ٻولي، هو سنڌي اباڻي ٻولي، مٺڙي اباڻي ٻولي، تنهن کي مان ڪيئن وساريان، جند جان تنهن ته واريان، جنهن ۾ ڏني آ مون کي پينگهي ۾ ماء لولي، هو سنڌي اباڻي ٻولي، مٺڙي اباڻي ٻولي، او سنڌي اباڻي ٻولي. جئي جهوليلال.